کنیں، ضبط کنیں، جاگہ ہم نہیں۔ پہ اللہ پاکیں و بخشندیں و مہربانیں ناما۔ واجہاں، القصہ، بسم اللہ الرحمن الرحیم۔ اے قصہ حضرت ابراہیم علیہ السلام و اشی ہم مضمونی قصہ کہ حضرت ابراہیم نی پادشاہ کرا کئے۔ لوٹائیننتی پادشاہ، نی ہمیں مردم کم کم آئی خبر کئیت پہ پادشاہ رسی کہ تئی ملک چہ مردمے ہستیں، بتاں، نہ بتاں پرستش کن و نہ ترا قبول کن، ترا پادشاہی خدا دگرے، یا ای خدا اصلا ما پجا نیاریں، یا دگہ خدای پرستش کن۔ کم کم پادشاہ کئے، حال کئے پادشاہ شداد رسی، انگہ شداد ہیں۔ اے خبر واجہ کم کم کئے پہ آئی رسی واجہ۔ شیک رسی۔ اے ہما دمانا واجہ نپر کن پادشاہ۔ نپر کنت کہ شما حضرت ابراہیم لوٹائینی۔ حضرت ابراہیم کہ لوٹائینی، واجہ اشی مضمون ما نام گیا کہ مضمون ہمشیں حضرت ابراہیم گوں پادشاہ ہما دربار ہے، پادشاہ کی دربار میں، نا؟ نی حضرت ابراہیم پادشاہ دربار آتکا، ملک پادشاہ است، پادشاہ کرا لوٹائیں کہ چوشیں مردمے ہستیں تئی ملک توکا۔ نی گوشی اے شہر توکا یک پادشاہے ہستا کہ اے پادشاہ سک مغرور ء، سک غروری ہستا، مغروریں مردمی ء و سکیں مزنیں ظالمی ء پادشاہ، ظالمیں پادشاہی ء، ظلمی گوشی سک ظالمیں پادشاہی ء و مغروریں، غروری باز ات۔ گڑا ہمشیں واجہ مردمانی سرا حکمرانی کت و حکم چلائینت، ظلم کت۔ مردمی حکم داتاں کہ درو باید بے منا سجدہ بکنے، توبہ نعوذ باللہ، شما خدا منو۔ درو مردمانی سرا ہمیں حکم داتاں، بے منا سجدہ کنے، من شما خدا ہوں۔ و پدا واجہ شما ہر مرادے لوٹی چماں بلوٹے۔ چہ ملک پادشاہ خدا منو۔ اے پادشاہ، پادشاہ وقت ظالمی ہے۔ واجہ مردماں پادشاہ پرستر، بت پرستش کتنت۔ مجسمہ، بت، ہمیں سنگ سرا گت تراشتنت، دوتکے اڈ کتاں، دوتکے کتاں نا، ما بلوچ دوتکے کنیں، بلے سنگ دوتک نہ، سنگ بت، دوتک نہ، ما بلوچی دوتک کنیں۔ سنگ دوتک اڈ کت، سنگ ہمیں دوتک ہمیں مردمان پہ ہما اڈ کتاں۔ دوتک، سنگی دوتک اڈ کو واجہ۔ نی ہمشیں مردماں پادشاہ دیما تسلیم کت، درو خم بیتاں، چوٹ بیتاں۔ و پادشاہ سجدہ کت و آئی وتی معبود منت، توبہ نعوذ باللہ، خدای منت۔ آئی دیما سر وتی جوکینت، چونکہ ما خدا سجدہ کنیں، آہاں ہمیں پادشاہ و بت آ دوراں سجدہ کت۔ نی ہر جاگہ لوگان توکا دگہ جاگہ ہم مثلاً ہستا ٹکانہ، ہمیں پادشاہ پوٹو مثلاً عکس وڑیں ہمشی نمونہ، سنگ یک تراشت ہمشی رنگ نمونہ وتی لوگاں ایر کتاں، سجدہ کتاں۔ و وتی مراد چمشاں لوٹاں۔ بتاں چہ پادشاہ ہمے دوتکا چہ یا پادشاہ دیما پادشاہ سجدہ کو۔ دگہ جاگہ ہمے پادشاہ وتی جندے دوتکا اڈ کتگا، عکس، پوٹو، ہمائی پوٹو ہما سنگ کہ اڈ کتگا، ہما طریقہ سنگ تراشتگا، ہما رنگا پادشاہ گا ہمے گے پرستش کتا، سجدہ کتا۔ لیکن عقل، کوریں عقل ایشانی کہ، کوریں عقل کہ بت، عکس، پوٹو پادشاہ کہ اڈ کتگا سنگانی سرا، ہمشان سجدہ کو۔ و ہنچو واجہ باز جاہ پادشاہ دیما اتکن، پادشاہ وتی خدا منت، پادشاہ سجدہ کو، سجدہ کت۔ لہتے روچ سجدہ کو و لہتے چہ ہنچیں عقلاں، چوشیں عقلاں چہ گوشی اللہ مردماں ببچینی۔ ہنچو کم کم آ واجہ ہمے ہبر حضرت ابراہیم پہ پادشاہ تک یہ ہبر رسید۔ ہبر رسے کہ ابراہیم علیہ السلام اللہ بغیر دگہ کسی عبادت نہ کنتے، دگہ کسا سجدہ نہ کنتے۔ نہ تی عکسا سجدہ کن، نہ دگہ بت۔ نی رنگ رنگیں اودا سنگ تراشتا رنگ رنگیں۔ چہ ہر زمانے یہ پادشاہی بیتا۔ ہر پادشاہ کہ اتکا، ہما پادشاہ عکس سرتا، پادشاہ سجدہ کتا۔ لہتے روچ سجدہ کتا، لہتے آس سجدہ، ہر یک یک وت من دین مذہب والا مردمے، بلے درو کافرانی مذہب نا۔ مثلاً انڈیا توکا تو بچا، مثلاً باز نمونہ کافر ہا نا۔ لہتے آ مثلاً ایران توکا ہستے، مثلاً مجوسی کہ آسا سجدہ کنا، آسا پرستش کنا۔ ہندی لہتے آ گوکا سجدہ کن، لہتے بندرا بولڑیا سجدہ کن۔ نمونہ نمونہ لہتے گربگاں سجدہ کن۔ واجہ ہنچو یہ ہبر کم کم کہ پادشاہ رسے کہ ابراہیم غیر چہ اللہ دگہ کسی عبادت نہ کن، نہ بتاں قبول کنتے، نہ بتانی عبادت کنتے، نہ ترا پہ خدائی قبول کنتے۔ ہمے ہبر واجہ درو مردم آتکن پادشاہ دیما سر وتی جوکن سجدہ کت۔ و آئی چہ وتی مراد طلب کتاں، ہرچی مرادے ہستا لوٹتاں چہ پادشاہ۔ و آئی وتی توبہ نعوذ باللہ خدای قبول کت۔ پادشاہ کہ اے ہبر اشکت، چو آس اشکر پیما بیت، بگولہ بی گوشی آس اشکر پیما سور ترے۔ کہ ما خدا اوں، اے منطقہ پادشاہ من و شما چطور دگر پادشاہی و پہ خدایا قبول کنے؟ منا چہ بغیر دگہ پادشاہ ودا نی، خدا نی، دگہ تئی خدا کئیں؟ ما و منو دگہ کئیں؟ ہاں؟ دگہ کئیں کہ منا تو منا ویل کتگ و دومی خدای منوکے؟ شی معنی چی ایں؟ ہاں؟ شی معنی چی ایں کہ اے ملک پادشاہ من و تو دگہ منا ویل کتا، دگہ خدای توبہ نعوذ باللہ پرستش کنی؟ ابراہیم لوٹی سزا بدانا۔ جو جست پرس کنگے حضرت ابراہیم، سوال جواب کنگے پادشاہ گوں حضرت ابراہیم کہ آئی اوشی سک باز ناراحت بوت، پریشان بوت، چو آس پیما شعلہ کشگا لگے۔ پادشاہ چو ناراحت بیت، عصبانی بیت، حکمی دا کہ ابراہیم بلوٹائینے۔ حضرت ابراہیم آتک و آتک چہ آئی واجہ آت یک کمکے ترساں ابراہیم چہ آئی نیست۔ یک کمکے یہ سچن سر اندازہ ہم نہ سری وت چوٹ کو نہ چہ پادشاہ ترست۔ چیا کہ آئی حقیقی اللہ ترس مائی دل توکا استا، نہ کہ بندہ ترس۔ آ حقیقی چہ اللہ ترست است ابراہیم علیہ السلام۔ و چہ بندہ نہ ترسے۔ پادشاہ گوشت، ابراہیم، تئی خدا کئیں؟ تئی رب کئیں؟ تو منا بگوش باریں۔ حضرت ابراہیم گوشت، منی رب اللہ ایں۔ پادشاہ جست کو، تو کئی عبادت کنے، کئے سجدہ کنے؟ حضرت ابراہیم جست کو۔ حضرت ابراہیم علیہ السلام گوشت، منی معبود منی رب ایں و اللہ ایں، پادشاہ تو بنوز بلا گوا، اللہ تو کیا گوشے؟ اللہ کئیں؟ حضرت ابراہیم گوشت، اللہ آئی ہستیں کہ کشیت و زندگ کن۔ کشیت و زندگ کنتیں۔ سوچی مردما و نمونہ نمونہ سزائی گوشت۔ پادشاہ گوا، اے ما ہم کنوں۔ منا اے صلاحیت ہستیں کشوک و زندگ کنگے، سوچگے۔ ہاں؟ اے قدرت منا ہم ہستیں۔ پادشاہ ظالما گوشت، ما ہم کشون و زندگ کنوں۔ و حکمی دا، دو مجرم آرت۔ لوٹائینتی دو مجرم چہ زندانا، یکے کشتی و دومی آزاد کو، ویلی کو۔ پدا گوشتی، اے ابراہیم، ہنی ترا منی سرا منی قدرت تو دی، منی قدرت تماشا کو، ہاں؟ ما ہنی تو دی، یکے زندہ کت، دومی گوں کشت۔ آیا ہنی ہم ترا شک ہستے منی خدائی سرا؟ پادشاہ گوا۔ اے پادشاہ سکیں بے وقوفی ہے۔ ابراہیم فکر کو چارتی، او سکیں بے وقوفی۔ ہنچیں بے وقوفی کہ مزنیں بے وقوفی، بے عقلے۔ اوہ، زنڈیں وتی منا بے عقلے۔ و آئیا و دل توکا تعجبی کو حضرت ابراہیم و چارتی اے شرک کنگے گوں خدایا، پدا وترا عقل مندے کن۔ من کشون و زندگ کنوں۔ شرک کنوکے ہم ہستیں، ولی سکیں مزنیں بے وقوفے ہستیں۔ اگہ بے وقوفے مہ بیتیں، اللہی ویل کتگا، بت سجدے کتگا، سنگی قبول کتگ تو وتی خدا کہ دستاں وت اڈ کناں۔ نی وجہ آہن دیما اوشو بیت، دست بست و آ سنگ سجدہ کتاں، قبول کتاں وتی خدا۔ ای عقل مند، ای چونیں عقل منداں؟ نیاز ابراہیم گوا، تو چونیں مزنیں کارے کتا؟ پادشاہی گوا، یہ تو ہر کس یہ کار کت کن کہ مجرم پانسی دا، اعدام کت، قتل کت، بے گناہ ویل the. یہ کار کہ تو کتا، یہ درو، یہ کمال ہر کسا، ہر کتوں یہ کارا بکن، ہر کتوں یکے بکشی تو یکے ویل بکن۔ حضرت ابراہیم وتی دل توکا خیال کو کہ یہ پادشاہ سکیں مزنیں بے عقلے، زنڈیں بے عقلے۔ وتی دل توکا فکر کو، آیا یہ قوم ہندرو ہمشی ء خدا وتی سمجھاں۔ تو آئی ء دل توکا حضرت ابراہیم ء کہ پادشاہ ء ہرینگ واسطہ، کہ پادشاہ ء جواب مبی حضرت ابراہیم ء بداں، ہرینگ واسطہ، ہارینگ واسطہ، انچیں تدبیر پکرے بکنتیں، تدبیر پکرے بکشی کہ پادشاہ دپ قبل بی بی، پادشاہ ہچ آئی جوابا دات مکن۔ انچیں تدبیر کشتی، انچیں پکرے کتی، شہ اے پادشاہ، اللہ تعالی روچا چہ مشرقا در کن و مغرب نیمگا چہ وجہ بوکی داں، گار کن۔ پدا گوشتی، تو وترا سکیں مزنیں بہادرے زانے نہ؟ گوشت، تو گوشے من کشون و سوچون، ہم ویل کنوں۔ و سوچگ ءِ ترا قدرت ہستیں۔ وقتی کہ اے زانتی کہ تو آیا ترا قدرت ہا ہمے روچا بجائے کہ اللہ تعالی چہ مشرقا طلوع کنت مغربا نندینیتی، ترا اے قدرت ہستیں تو اے روچا چہ مغربا طلوع بکن، مشرقا بنندینی؟ ہاں؟ ترا اے قدرت ہا در کت کنے چہ مغربا؟ پادشاہ اے ہبر کہ اشکت، لاجواب بیت۔ جواب نیست ہچ۔ آئی پت ءِ قدرتی ہا کہ روچ ءَ چہ مغرب ءَ در بکن و مشرق ءَ بنندینی۔ پادشاہ کہ اے ہبر اشکو واجہ لاجواب بیت۔ ایشی ءَ دگہ جواب نیست پادشاہ کہ چی بوشی حضرت ابراہیم ءِ جواب ءَ۔ نی ہمشیں واجہ حیران بیت۔ پدا ہمشیں واجہ پادشاہ آئی پتا آزرا حضرت ابراہیم دربارہ اشکتی کہ پادشاہ لوٹائینتا۔ پتی ہم آت کہ ما حضرت چک تی، چک سمجھینگ واسطہ آتک۔ واجہ پتی آتک۔ پتے گپ، چکے و پتے ہبر کنگ۔ حضرت ابراہیم علیہ السلام ءَ دومی رند ءَ پدا وتی پت واجہ سمجھینگ ءِ کوشش کو، سمجھینتی کہ اے ابا جان، اے پدر، اے بابا جان، تو پرچیا اے بتان سجدہ کنے؟ بتان تو وت دستاں وت اڈ کنگے۔ پدا اے بت کہ سنگا تو اڈ کنے، سنگاں ہبر گوش داراں، ورگ وراں، اے وتی مکسکاں بال دات کناں، نہ کناں۔ ورنہ اے ہبر کت کناں۔ اے ابا جان، اے پدر، تو شن دیما پرچے وتی سرا جوکینے؟ شن سجدہ کنے، شنی منت لوٹے چشاں۔ آنچے تو وتی مراداں لوٹے۔ اے نپ رسینت نہ کننت مردماں اے سنگ، و نہ نقصان دات کننت اے سنگاں۔ ابا جان، شیطان طرفدار مبے، شیطان پرستش مکن، آئی وتی خدا قبول مکن۔ اے شیطان راہ شمارا سوج داتا، شمارا گمراہی کتا۔ شیطان راہا مرے۔ اے پادشاہ ہم کہ یک انسانے و شیطان ہم کہ صاف ظاہریں دشمنیں بنی آدم ءِ۔ اے منی ابا جان، اے شیطان ءَ وقت کہ اللہ تعالی ءِ سکیں مزنیں نافرمانیں شیطان، تو آئی ہبر ءَ پرچہ قبول کنے؟ اے بابا جان، اللہ ءِ عبادت ءَ بکن، منی ہبر ءَ قبول کن۔ بابا جان، بیا ہمے راستیں راہ سرا منی گپا قبول کن، راستیں راہ سرا برو۔ ہما راہ کہ راستیں، صراط المستقیم، ہما راہ بریں۔ اے بابا جان، منا ترس ہستیں کہ اگر تو ہمے حالت توکا قائم ببے و اللہ تعالی عذاب چہ تو بچت نہ کنے، چونکہ من تئی چک آں، تو منی پت ئے، من ترا سوج دئیگو، منی ہبرا چہ متر، بیا پہ اسلام نیمگا مسلمان بے۔ پرچہ تو شیطان ءِ ہمراہانی طرفداری کنے؟ آزر ءَ وقتے کہ اشکو ابراہیم ءَ ہکل کنگا لگے۔ شے ابراہیم، تو منی خدانی، معبودانی توہین کنگے، بے احترامی کنگے تو۔ و منا سمجھنے کہ من تی پتوں۔ ہاں؟ تو باید من نیمگا بیا۔ تو آ نادیدیں خدا قبول کنے۔ یہ خدا میں چمن دیم ایرا، میں پت پیرکو ہمشانی عبادت کتگاں۔ تو چطور یہ میں خدانی بے احترامی کنے، نہ مننے میں خدایاں؟ تو انگا منی خبرا قبول کن۔ تو لوٹے منا برا آ خدا نادیدہ تو شما قبول بکنو۔ تو لوٹے منا بسمجھینے۔ بیا، بیا مئے خدانی پرستش بکن۔ اگہ مئے خدان تو قبول نہ کنے، من دیما چہ دورا، دفع مئے من دیما چہ برو۔ اصلاً من لوگا چہ درا برو۔ تو مئے خدانی بے احترامی کنگے۔ من دیما چہ برو، برو توبہ نعوذ باللہ گم بے۔ اگر پدا تو منا سمجھینگے کوشش کو، گڑا شر نبی۔ ہمینچو سنگ بجنو کہ تی سر ہوش برو، داں راست ببے۔ حضرت ابراہیم علیہ السلام باز صبر و بردباریں مردمی ءَ و وقتی وتی پت ءِ آزر ءُ غصہ ءَ دی، ناراحتی، نی ہمشہ ناراحت نہ بیت، پت ءَ باز منت کو، باز پریات کو، اے ابا جان، بیا منی ہبرا قبول کن، بیا اسلام ءَ قبول کن، مسلمان ببئے۔ تو منی پت ئے، بیا صراط المستقیم راہ سرا برو۔ اللہ تعالی ترا بخش دنتیں، بخشیتیں۔ من تئی واسطہ دعا کنوں و پروردگار مہربانی ایں، مہربانی بہ امید ہستیں کہ آئی منی آواز ءَ اشکنت، منی آواز ءَ حتما اشکنتیں و منی دعایاں ضائع نہ باں۔ ضائع نہ بنی، خراب نہ باں۔ حضرت ابراہیم علیہ السلام ءَ وتی پت باز نصیحت کو، باز ہبری کو، باز سمجھینگ ءِ کوشش کو، لیکن آ کافری ءَ دلی سیاہ ات۔ حضرت ابراہیم ءَ باز افسوس ہوا، چون پت ہبر گوش دارگا راضی نہ بو۔ ہبری گوش نہ داشت حضرت ابراہیم ءَ۔ نی وجہ باز افسوسی وا و پدا و دلا فکری کو حضرت ابراہیم ءَ و ارادہ ای کو کہ نی منی اے شہر توکا زندگی کنگ منی سرا مشکل ایں۔ پادشاہ ہم منا نئیلگیں در نندگا، مردم ہم در منا پہ نظر بد سر چارگیں۔ من بایدیں چہ شہرا چہ در بیاں، یک کرا بروں زندگی کنوں۔ اے شہرا چہ در بیاں۔ واجہ شہرا چہ وقت لوٹتی برو دگہ شہرے بازارے، اودا بنندی یک کرا اللہ عبادت بکنتیں و اے دگہ مردماں شانی دل گوشی ہنچو سیاہ کہ اللہ عبادت اصلاً شوق شانی دل توکا نیست، لیکن حضرت ابراہیم اللہ عبادت واسطہ ای شہری ویل کو گوشی شوقی است دل توکا کہ برو یک کرے اللہ عبادت بکنتے۔ شوق ای دل توکا است و جذبہ ای ہست کہ یک کرے یک گوشے برو بنندی اللہ سجدہ بکن تو اللہ عبادت بکن۔ و حضرت ابراہیم علیہ السلام مکہ معظمہ نیمگا روگ۔ شما اے کلپ ءَ واجہاں گوش دارے۔ من چاروں آ دگہ کلپ ءَ برے چنچو دقتیں۔ 25 ایں۔ او لہتے جاگہ اش پچ نہ باں، مارا بگوشگ مردم باز گوشن کلپاں کسان کن۔ پادشاہ ہمشیں واجہ چا قوما و پادشاہ و آ قوما وت آزرئے ہم جندا لوٹائینتنتی۔ حضرت ابراہیم علیہ السلام کہ آئیا چہ شہرا یا در بکناں و حضرت ابراہیم علیہ السلام ءَ دگہ شہری روگ واسطہ ارادہ کت، پختیں ارادہ کتی، پکائیں۔ آخر یک روچے اللہ تعالی آئی و یک روچے اللہ ءَ نام گپت و چہ اے شہرا چہ مردمان زور کت، چہ شہرا تاں ابراہیم باید در بیا، برو مئے شہرا چہ درا۔ و وتی پت، وتی پتا، وتی خاندانا، وتی وطنا ویل کن و برو۔ حضرت ابراہیم دلا ہمے ہست کہ من کاپران توکا منندوں، من چمان دیمے بتاں سجدہ کناں، من یک کرے بروں۔ وطنا چہ دیر و پت مات لوگا چہ دیر۔ شان ویل کن برو۔ نی وتی جنینا ہاجرہ، وتی چکا اسماعیلا شان زیر گوں، شان بزیر و برو مکہ ءَ۔ مکہ ءِ نیمگا برو۔ آ وقتا گوشی مکہ ءَ ہچ کس ءَ زندگی نہ کتا بیتا، ہچ کس اودا نہ بیتا۔ نہ اودا گوشی درچک و دار بیتا، نہ سر سبزی بیتا، نہ جو و چات و کہن بیتا۔ ہچ چیز گوشی نہ بیتا۔ کسی اودا انچیں جنگلے، گیابانے، کوہے بیتا گوشی مکہ۔ ہچ کس اودا نہ بیتا۔ حتی گوشی حیوان جنگلی فقط بیتا اودا بس۔ نہ اودا گوشی چات بیتا، نہ حیوان، نہ انسان۔ نہ اودا مردم بیتا، نہ مکان۔ یک کوہ جنگل گیابانے بیتا مکہ۔ حضرت ابراہیم ءَ ہمے وتی ارادہ پکا کو۔ شما دناودی ایشی ءَ گوش دارے، پدا ما دگری بیان کنوں، تعریف کنوں۔ سلامت باتے، اللہ میارے، اللہ میارے، اللہ حافظ۔ اے 21می واجہ بہریں۔ او 21می بہریں، 29 دقتیں۔ اللہ میارے، اللہ حافظ۔